لوم دم أبزاني مودات الزمن ممهرنا انتاي بركاتاتن لوطن أبي وطنا يمت مالت سب أبزاني موداتها الزمن أتوكيرو حسب كستنتن أبزريو خصل خلو أبزريو كصنع خلو ناي صحفات سي انتاي راه حيز ركب كرينا مالتي ስለዚህ ሓደ ነገር ከሓተኩ ማለት ያምላህ መስገን ኣብዚ ክንመሃር ከለና እንድሕዳ ኖት ዲሓስኩም ማለት እንድሕዳ ትቀንድ ቀነጥታ ዲሓስኩም ኣብ ገዛ ኸይድኩም ሪቫይዝ ክትገብሩ ኣብ ገዛ ኸይድኩም ብዛዕባኡ ከተስተንትኑ ብዛዕባኡ መልሽኩም ከተዕምቁ ኣይትኽእሉን ኢኹም ዛ ትምህርቲ እዚኣ ክውዳእ ከለኹስ እንታይ ምሂረ ኢልኩም ኣውትላይን ከማን ክትነግሩና ኣይትኽእሉን ኢኹም ማለት ስለዚ ኢንካሬጅ ይገብረኩም ማለት እዩ ኖት ክትሕዙ ክትፅሕፉ ባልከስ ሓደ ካብቲ أزيو أقداس زخنة بزعانة مودات الزمن تنا متشارش الزمن كان حسب كلنا بزعبو خنا صنع خنا خنا استنتن كلنا إنه خنا نقدر ترى هل يخوين تاي مسيلكم تصفنا يحدث مصحف بس كنا قلنا خلو أب رومي أسرت حمشته بحيل منفس قدس أزيهم بتصفى من أنت خطبت مسجد لنا بلذي نايجزيا بير حساب نايجزيا بير مخري مالتي نحن أنت خنكون بتصفى الزنا كنهفتم سب جنزب مسمل علو جنزب مسحبته مخمان صقعوا خير يسمعوا يكون عندي كولو خير يسمعوا سلازي السب بتصفات أملاخ استخبى خون كله بتصفات أملاخ ذهبت مسب خون كله أملاخ مسكن انكل عيتي تدقس لك حم قال عايز تدقس مالتي أملاخ مسكن تندقس ساعات آمين مخنياته نايك زابير حلوة نايك زابير بروتكشن نايك زابير مدحان نايك زابير لوهات محرت أب كبابيو ما عرفن لي عبي مخانو تاي قبري صبوق يرسول يرداي مالتي أملاخ مسكن سلازي لك خمت السب هافتي نمد اللاب زقوي مالتي نزين واتاوي نجر زقوي نجر نحنها خم أمنتي بتنا يبونا تصفات ذهب تمنا متان كنكون منفس قدس أبز مدرز له زي تصفات زخصنا قلنا مالتي سلازي بحيل منفس قدس أزيهم بمنتاينا بتصفان ملا بناي منفس قدس حيلنا بتصفان ملا أتي منفس أتي تاي تباهي الله مسيلكم منفس قدس كم تصاح هالسي تصفى أبو كوابو تاي قبري اللي قوي تناس كريستوس كيدو نواهاتكم تاز تتصبيو إلو خيدو سلازي أت منفس بعلو تصفى أبويو نسو نبانا مسمسة نسو نبي وقتنا مسمسة بتصفى زبلة زمل عنا مالتي أملاح مسكن سلازي بحيل منفس قدس بتصفى أنت خدورو أزيهم أنت خدتميلو اتنا يتصفى أملاخ ناس تاي تباهي السمة مالتيو أملاخ تصفى يس نفس وكف أجمع لنا حسبة نعم صح قدس تصفى لنا عن أملاخ مسكين آمين نفس وكف تحلين جلنا نفس وكف بدوها يا سجراديا النبلة نجر نيجزابير تصفى الله نحدا نبي حقي نتصحفات صبوا غيرنا مراميرنا مالتي أملاخ مسكين ننجدي زخون تصفات قبل بنا بلوخ نبل أملاخ مسكين كسجرا حبل كماتي أملاخ مسكين آمين حال فيها سجرا تحسيها دوا يبلغ كان يزنجر زي يبلغ كماتي أملاخ مسكين نيجزابير كألنا تحت قبر تجمر كتري تجمر سلذا أملاخ مسكين بتصفى منفس كلس أنت هنقول يدلي أنا ماتيو الزنا بتصفى كنهفتم يلي أنا ماتيو أثناء تصفى أملاخسي بأمنة تايقباركم بيلو كل حاجورسن سلام زبله بأمنة يملأهم نأمنة سبات كتكون سراليو أمنة بقى خامني بقى جابير أمني كامني كامنة كاي جلس لزبلك زول لا يكونن صحاب قدسنا غيرنا الله بنتصور مالتي أملاح مسكين ناي أمنة مسرت انتايو تصفات أملاح ناي أمنة مسرت ناي جابير قال ناي جابير مخري ناي جابير حساب يا أملاح مسكين سلازي نحنا مستنا جابير حساب كنقاطم كنرهب كلنا نتي ناي جابير تصفاتات كل جزء كنستنتنو خلنا هنا بأمنة الملاء مالتي أملاح مسكين كم وصيتها بزلو حاجوسن سلامن أبيوتنا يجز تصفى أبزلو بتصفى أبزهم تمكلو أو تيالو نايك زابير سلام الله نايك زابير حاجوس الله نايك زابير حاجوس نايك زابير سلام بخونتات زي الرقمات against all odds أنصار كله تتصابطات أنصار كله كنيخا تدق إنه زلوا نجر بزابير تايت قبل مسيلكم تحجوس به يبلكها لبخا يسراسر زابير مسكن آمين لازم الله مسكن نزي مزي تصفى أبوه خن منفس كرس كنقاط أم كلنا تاين خوينا بتصفى زبله نملا ما تي أملاح مسكن تصفى زبله أنت هاي نخون تصفى زبله يحدث
ተስፋና ዘበል ሪስቶሪ ሆነ አምላክ መስገን ልብና በተስፋ አምላክ ትርግርግ ይብል ይርሕብ ማለት አምላክ መስገን ስለዚህ እትናይ ጎይተና ኢየሱስ ክርስቶስ ምጽአት ወይ ከላይትናይ ጎይተና ኢየሱስ ክርስቶስ በክብሪ ምግሃድ ካታይሉ ወለ መስልኩም እቲ ብሮህ ተስፋና ይሉ ወለ አምላክ መስገን አሜን እትናይ ጎይተና ኢየሱስ ክርስቶስ ምግሃድ ወይ ከላይ እትናይ ጎይተና ኢየሱስ ክርስቶስ ምግላጽ ታዩ استبارخ التسفى وكلا all blessed hope يبلغ تنا إنجليزية بتعمل دس لنا قال مالتي استبارخ استقدس الدس زبل تسفى علونا نقول ثنا يسوع كريستوس مجهاد كاب تسفاتات انتهي دخانه استبارخ كاب تسفاتات بلس بل حلف زبل ماتي أملاح المسكن سلازي ندحر دعاء نتي ناي موداتها الزمن نجارات كنصنعه كن مرامره ديج أوت كن قبل دحر دعاء جميرنا ماتي أملاح المسكن انتهينا نخون مالتيو بتتسفى نملا ماتيو اسكي تتسخن بالكم تيتوس كلته تيتوس كلته عسى تختين بالله اتي ناي برو تسفى امين استبارخ تسفى للناس كله استبارخ تسفى علوني كريستوس يسوس كجهاديو نبتزلو ناب كبر خوستني امين استبارخ تسفى لكم كريستيانات كمان من العلي هبت هماتكم أملاح مسجد مهنياتو سبات من البات أبز مدرسي مانشنس عبيتهن ساتات قال هلو مخون نعهم جنك زيابير مسجد أب سماي مانشن علىكم أملاح مسجد كريستوس يسوس كابز خيرات حيزو كساب حج زي ودع جنازة دلوا زلوا جنازة وكبا زلوا جنازة أبقى زلوا بيت اللاتكم مهنياتو سفرة مسدّ الله لكم نبتأنا زل لكم متعنك تلو مسيح كوسدوكم يلك جابير مسكن سلازي السبارخة تصفى علونا أمين تبروح تصفى ناي تعزز أملاحنا مرحينا يسوع كريستوس مقلات كبري إننا تصبنا إلى أملاح مسكن so expectant خنكون كل جزء نتصاب خنكون أملاح يدلي تصفو تايد قبل مسيركم تصفو بقى بزعة زخونة نجر بقى أيقرم من أملاح مسكن no جابير كم دين لولو لو ما أنت خبري صباح قبري لما أنتوا قبري نالت هاي قبر مسيركم لا يجابير إيد تصاب أملاح مسكن سلازي نتصاب سبات كنكون يقبرنا مالش أوكي كلاي لمن داينا بزع مودات الزمن أبي وقتنا نروح بركاتنا نزار بزلنا هذا خبتي تقدم يتراني بركات هاي ماتيو بتصفى أملاح نهفت ملنا أملاح مسكن بتنا كريستوس يسوس نايم مسا تصفى سوارخ تصفى نهفت ممو بزعبا ناي مودات زمان كزرب كله خنقر كلكو زي امنت لبوم تاي خون نسيكم فرحات يزم الله سمبادي يزم الله يس تاي خون what kind of chaos ده عينت قلت امطم يخون يلوم بطعميهم شقرور مالتي نحنا ግን እግዚአብሔር መስገን استبارخ ተስፋ ዘሎና ሰባት ለዝኾነ አምላክ መስገን እንታይ ንገብሮ ንጻቤ ኤክስፔክታንት ንኸውን ማለት አምላክ መስገን ስለዚህ ተቀዳማይ ተስፋ ህንፍትም ይገብረና ታላይ ነትናይ መወዳታ ዋናት ጽሑፋት ምጽናዕ نتناي موداتها زمن كانت صنع خلنا انتهي مسلكم ناي بركات እግዚአብሔር ዘዳልወልና بركات blessings እንታይ ገብረና ማለት እዩ ንዑ የዳልወልና መጽሐፍ ቅዱስ እንታይ ይልናሎ ነትናይ መወዳታ ዘመን ጽሑፋት ክንዳሎ خለና ንዑ ማለት እዩ አጽኒዕናሲ ክንገብረልና ክንዳሎ خለና አጽኒዕና ንዑ ኣብ ህይወትና አፕላይ ክንገብረልና ከነስተንትኖ ከነሐስቦ ቦ ከነብል ከለና ናብ ህይወትና እንታይ መስልኩም بركات ناي እግዚአብሔር መጽ ወይ ከላይ ናይ እግዚአብሔር ሓጎስ ይመጽ አሜን እንታይ ይልናሎ ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ትምርቱ ኣብቲ ማቴዎስ ምዕራፍ 5 ኣብቲ ናይ ከረን ስብከቱ ብዙሕ ዓይነት በረከታት ከም ዘለው ተዛሪብና ኣሎ ብዙሕ ዓይነት በረከታት ተዛሪብላ አምላክ መስገን ዝጠሚዩ ታይ ጽድቅ ጸሚን ጸሙን ከጸጉየሞ ብጻዓንዮም ነገ እንታይ መንግስት አምላክ ሶሪ ድኻታት መንግስት አምላክ ናታቶም ያሙ ብጻዓንዮም ዓቃላት ምድር ኮርሰዋን ብጻዓንዮም ላለ ብዙሕ ዓይነት ብለስድነስ ወከላይቲ ቢያቲቱድ ስታይገርናሎ ተዛሪብልናሎ ማለት አምላክ ብዙሕ ዓይነት ብጽና ወኸም ዘሎ መጽሐፍ ቅዱስ ይነግረና ማለት አሜን ከም መቀጸልታናቱ ኸ አብራይ ዮሐንስ ከይዱ ኸ ኣብ ቁጥሪ 1 ምዕራፍ 1 ቁጥሪ 3 እንድሕዳ ኸይና እንታይ ኣሎ ነዚ ጽሑፍ ትንቢት እዚ ዘንብቦ ኢሉ አምላክ መስገን አሜን ተተሪስካ خدقስ አይኮነን መጽሐፍ ቅዱስ አይበካ ባይዘው መጽሐፍ ቅዱስ ናይ ፎሲ መባህረር ይኮነን ሓራይ ብዙሓት ሰባት ሳዋ ኸዶ ኸሎ መጽሐፍ ቅዱስ ሒዘም ኸዶ ኣብ መትራእሶም ይገብሮ ጠቅምኒ ከም መባህረር አይጠቅምኒ ኳዳ ሰይጣን መልሺው ስኸልካ መታን ናብ አምላክ ከይትጽጋዕ ማለት እዩ ግናኸ
أبرا يوحنس حادة سلسة خزارب كله اتزمن قربا يمو يبلنا أملاح مسكن تزمن تايو تزمن قربا يبلنا أملاح مسكن حجي إذا قربا يزربا كم زلوا وين أخن وصلنا جابير قربا يامين جابير قربا أيو حدا جزء قال ملاقة سمالتهم زمن مساعات لا أبي الله زبل الله قال خا بقرره زخانة رينا تنحلنا ونسلني قال بقرره زخانة من قد خاني ومو خمسة خمس بهاللاني دبلو خالله ما في جناحه تصحف كم زلوا وين الوسط وانا تحكم سايد لنا أنت معلتي كم شعامت كا أنت معلتي بلا الناس الذي تصابع زخانة لبي كلونا لا تنجير نمبر بزعما جيزة كالكليت نجبر ناتنا أيقونة ما الذي أبدي بلا نالو نتزمن قرباي مو اتي نزي قال تنبيت زي زنببن اتوم سمعون سلازم من باب صبايو مسمع صبايو دحر مسمع جن زغبر ነገር አለው ማለት ያምላህ መስገን ነታው ተጻሒፉ ዘለውን ታይ ዝገብሮ ዝሕልውን ብፁዓን እዮም ኢላ አምላህ መስገን አሜን እቲ ብጽና በይ ዘሎ ማለት ምስ ሰማዕኻሲ ኣብ ህይወትካ ፍሬ ክፈርኸሎ ምስ ሰማዕኻሲ ኣብ ህይወትካ እንታ ክትገብር ከለኻ ግብረ መልስ ክትበላኻ ስለዚ ዝሕልዎ ይብለና ማለት ኦኬ ብዛዕባ ናይ ምጽአት ዛና መጨረሻ ዘመን ዛዓቲ ዝመጽ ዘሎ ዝንገረና ትንቢት እንታይና እንሕሉ እንድሕዳይልና ኤክስፔክታንት ሆነ ልብ خلوካ ተጸባይ ክመጽ ክርስቶስ ኢየሱስ ክመጽ ኢልካሲ ርእስኻ ክላንካ ኣጻዕዲኻ ክጽበኸልኻ ንርእሱሲ እንታይ ንሱ ምሕላው እትቃሊ ማለት ኣምላኽ ይመስገን ስለዚህ እግዚአብሔር ይባርክ ነትቃል ክንሕልዎ መታን ጽሑፋት መጽናዕን ምሕላውን በረኸት መኻኑ መጽሐፍ ቅዱስና ታይ ገብረና ማቲው ይምህረና እዩ ኦኬ ሳልሳይ ንምንታይና ብዛዕባ መወዳታ ዘመን ነጽንዕ ኣብ መጽሐፍ ቅዱስ ወይተና ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዘመናት ብዙሕ ግዜ ይዛረብ ማለት እዩ ዘመናት ሕጂ ብዛዕባ ዘመናት ክዛረብ ከሎ ኦፍ ኮርስ ዘመናት አሎ ዘመን ሕልና ዘመን ጸጋ ዘመን ዳልና ንዛረበሉ ማለት እዩ ዝመጽ ዘመናት ውን አሎ ማለት እዩ ቲ ሚሌኒያል ዘመን ማለት እዩ ብዛዕባ ግን አይኹን ክንዛረብ ዘለኹ ሕጂ ዘመናት ማለት ትእዋኑ እቲ ግዚኡ እቲ ዘለኻዮ ዘመንሲ እንታይ ይመስል ክትፈልጦ አምላኽ ይደል ማለት እዩ ቅንያቱ ኩፍይ እሞ ኢሉና ኣብ ኤፌሶን ምዕራፍ 5 ክዛረብ ከሎ ስለዚ እንድሕዳ ናይ ብሓቂ ተቕንያትካ ኣስተውዒልካ ተቕንያትካ እንድሕዳ ፈሊጥካዮ እንታይ ትገብር ኢኻ መሲልኩም ንዕኡሲ ከመይ ጌርካ ኣብ ረብሓኻ ተውዕሎ ከመይ ጌርካ ኣብ ጥቕሚ ተውዕሎ ፕላን ክትገብር ጅምር ክትሓስብ ጅምር ኢኻ ማለት እዩ ስለዚ ኣምላኽ መስገን መጽሐፍ ቅዱስ ክንከውን ደልየና መሲልኩም ዘመንና እነስተውዕል ሰባት ክንከውን ይደልየና እዩ አሜን ዘመንና እነለል ሰባት ክንከውን አምላኽ ይደልየና ማለት እግዚአብሔር መስገን ደይርስዑ ኣብ ካምፓስ ሰርዲር ከለኹ ማለት ሰርዲር ሰከንድ ሴሚስተር ከለኹ ማለት እዩ እትዕዮ it was plenty ማለት እዩ በዝ ደገሎ at the same time ካ ተማሃራይ ኮንካ ትምህርት ለ ማለት እዩ finally I decided to drop ማለት እዩ drop out ገይረ ካብ ካምፓስ ማለት እዩ I went እግዚአብሔር መስገን እተን ዘሕለፍኩወን 3-4 ዓመት it was very fruitful ማለት እዩ አምላኽ መስገን በጣዕሚ fruitful ዝኾነ ግዜ ነይሩ ማለት እዩ እግዚአብሔር መስገን ድሕሪ ግን እንታይ መጽዩ ስደት ናይ ቤተ ክርስቲያን መጽዩ ማለት እዩ ሃገራዊ አገልግሎት ገለገለ ከምቲ ድሌትካ ሆንካ ዘይት ጎየለ ግዜ መጽዩ then I went back ዘመነይ ካለለየ ማለት እዩ ከይደ ካብ ካምፓስ ተዓቂበኻ እዚ ኩሉ ሰብ በረኻ ኸርተት ክብል ከሎ እዚ ኩሉ ሰብ ዝተፈላለየ ክሳይ ክኸይድ ከሎ ኣብ ካምፓስ እናተማሃርኩ አምላኽ መስገን ኣብ ካምፓስ out of 3 semester I was the top scorer ማለት እዩ ተንቀዳመይት ተንክልተ በይነይ ማለት ተሓንቲ ግን ተደሪበ ቶፕ ስኮረር ነይረ ካብታ ዲፓርትመንት ኣብ ቸርች አምላኽ መስገን እታ ቤተ ክርስቲያን ኣብቲ ብዙሓት ኣገልገልትን ሳዋ ዝኸሉ ግዜ ወይ ከላይ ድኸተቱሉ ግዜ ካ እታ ቤተ ክርስቲያን ካ ዓንዲ ሕቆ ኮና ኣኽኢል ማለት አምላኽ መስገን ስለዚ ግዜኻ ምልላይ is very important very crucial ክብለኩም ደልየ አምላኽ መስገን አሜን ኣዝዩ እንታይ ኣገዳሲ እዩ ማለት እዩ ስለዚ ዘመንና ክንከልና ሕጂ ነን ግዜ ዝኸውን ናይ እግዚአብሔር ብርሃን ዝወሃበና ኣሎ እንደገና ካ ብዛዕቲ ናይ መወዳእታ ዘመን ካ ከነልየልዮ ክንመሃሮ ዘለና ነገር ካ ኣሎ ማለት እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክዛረቡ ከሎ እስራኤላውያን እቲ ቀንዲ ጸገሞም እንታይ ነይሩ መስልኩም ዘመኖም ኣይፈልጡን እዮም ነይሮም
زمانهم سلازي فلتوا اتناي محرت زمانهم تاجرمه يحلفهم لوكاس 10 شعات تخرينا بش مسكم بهم أين السخي بزام عالتخي نسلام كي زخو النجر أنت تفلتي معس بزا مع عالتخي نسلام كي زخو النجر أنت تفلت حجنا كاب عينخي تخويلو الله اللي حدا أنا إجابير من قصة برينسيبل دايما سيلوكم نحاله نجر عند حدا أتبوه بخونكا سيرش قبره تدليو عند حدا خونكا إجابير تاجي بالمسيلكم يخفت لك آمين عند حدا يعني قد زي بالخونكا ماليش يزدفنك that's principle أفتمان فساو نجر نقالك إجابير كتصنع لبخم كداله خلو لبخم كداله خلو خبيه كله عملاق مثلا إجابير wisdom هبكم تبى هبكم منياتو إجابير نخنتو دلينا أي بلني دليل خيوت يركب الكاي قال سوات جن بحاي ما نتعود خناه عت حساسبه ينبوون الصحفات مالتيو كمتي أبي سياس لنا حدا نتحدث عن ببايبلو أي في دلائق أصور كوني بل إذا حدا نتحدث عن ببايبلو أي حتميو ينبوه كاي جنا حتميو كاستعلو أي كون الليني يبلو يبلنا سلزي كومي حتميو خنا كان حدا عنا إجابير فارق تقبل دليت زي بالكهونكا قال إجابير أي كفة الكاني يفلت يعني نختبر إجابير هاي قبل الكاني مسيلكم قالوا هاي كفة الكاني أملاح مسكين جنا خب بحد من حرال لنا خينو فقد أملاح نجبر جن إجابير هاي قبل النايم قالوا خفت النايم سلزي ساعتها حليفة مات زمن محلات كي ساعة مفلات كسيلو أبتي 4 شو نأخن أباخن زنبرو دقخن كجمت لوخي أمني قبل علمني أي كحد قل كن يوم يبل زي مع السفسي من دحدايلنا ب7 عمت مرت تفسي مالتي نياتو كريستوس يسوس ماتيو زي زارب زلو قيتنا يسوس كريستوس ترامفانتلي بعوت هوسعنا بسم እግዚአብሔር መጽ ብሩኽ እንዳወል ቆይተና ኢየሱስ ክርስቶስ መዘመሩል መስጨደሉ ለሐሪዎም እንታይ ድብሉ ነይሮም አው ስቃብሎም ጸጣብሎም ዝል ነይሮም እዚአቶም ስቅ ተበሉ ከማን ስታገብረም ኢሎም እዞም አማን እዚአቶም አፎም ከፊቶም ተመስግነም ኢላ አምላኽ መስገን እግዚአብሔር ነበር ምስጋና ጎዲሉ አይፈልጥኒ አዋቴ አሜን ናቤት እግዚአብሔር ምንጻናን እግዚአብሔር ምላኸና መባልና እግዚአብሔር ምን ማይን ወስኸልና ንሕና ግን ተረባሕት ንኸውን ማለት አምላኽ መስገን አሜን ስለዚህ እግዚአብሔር መስገን ድሕሪዩ شو ترى لبهم مسرائي كيف آتهم مسرائي ويتنا يسوع كريستوس بخيل لهم الكيس الله يشوف يرسالم تاجب الله يقولنا بخيل الله لنا من يادو أمني رأيهم ما هنسا خد صدق مسولو ويتنا يسوع كريستوس عديموني لهم يرو السريوات الله هنسا أمني قبل علم تاخد كوني علوه هاي كترفنا ديمولش كوني علوه إذا ها بسبع عام تمرت تفلسي ماتي زمانهم سأن من اليوم نيجي أبير محرت ماتي خلا سأن مقبلهم أبكم عينة أدم كم زعتوا مسحاب قدسي نقرنا ماتيو وسيخون على 10 شدش ثلاثة انتايلو نسمع يتريو خمس خونا له كي حسلم يقدر له قال خونا له ما يزنمي لو ما عند ما يزنمي لكم ساحة قبرهم تلالي وياهم يلو قداخه بزعماناتكم الزمن من اللايدو أي تقولون يخم أي كون لكم نديو إندابله ينقرنا ماتشو ثلاثة نحنا ميثولوجيس حجين حدارينا تايكو خونيو صباحتا خوني حروار حدا خوني سيزن استايقبروا له يصنعوا له نتمنى فساو سيزن جن كصنعوا يكالهم دون حليلنا لبهم مزو خفتوا تراي خون لهم تخيل امين لذي ابير مسجن زمننا كان ليليو يغبانا ماتش اب قدما زينا مال استخلته 30 بزعبا يساكو بطعم دس بلنا قالاون ركب مالتيو إسرائيل انتاي كجبر كم زجباء مثلا كفلت لنا إسرائيل ستحجبر تفلت أسي نمن تايو جست خفلتو انتاي خون إلهم كفلت يكون نزل لنا زلا إسرائيل انتاي كجبر كم زلوا خفلتو زفلت أصلا نمن تايو نا application بزحاس سبات فلات آتيهم طباب جيني باللوم ويزدم كل جزينا بيات خير مسيلكم ناب جبريات خير نا application يا تخيل أملاح مسجن سلزي زم سبات ياتهم أيبان تكون سبات يوم نيرم مستوعل زمانات نيروم يعني في أملاح مسجن إسرائيل انتاي كجبر كم زلوا مخفلتو سي مستوعل زمانات زلوم يبلون زم سبي ساكر ماشي سلزي أملاح مسجن نزمننا مستوعلنا نزمننا مسللنا انتاي زلينا ماشيو هو كم زخو خوي إلنا هنزارب ليكون الناس أملاح مسجن رأسنا تهنقبل ماشيو عوتينا كنا عاي لكن حمت إزرا زقبر إزرا أن الصحفات غير مجمرة مثلا كمهرس مجمرة أصنعوا مالش كجبرو يبلنا بدحريخة أبو إسرائيل كحق سرعة كمهرس اللبو عدالوا يبلنا
መጀመሪያ ግን ተገብር ባዕሉ ክገብሮ ማለት ያምላህ መስከን ለእግዚአብሔር ይባረክ ዘመንና ከነለሊ ይገብረና ማለት ነው ጽሑፋት ከነምብ ከለና ምስ ዘመንና ከይን ሰሓት ምስ ዘመንና ከይን መሐላለፍ ዝሕግዘና እዩ ማለት is very important ዘመንካ ካብ መስሓት ዘመንካ ካብ መሕላፍ ዝኸፍእ ነገር የለን እግዚአብሔር ናይ ታሪክ ሲዝንስ አሎ ኣብ ህይወትካ ዘምጾ ናይ ቪዚቴሽን ሲዝንስ አሎ እግዚአብሔር እንዳደለየካ ከሎ ንስኻ እንድሕዳ ረጊጽካዮ ኸይድካ ለሓር በታትደል ያላ ግዜ ምናልባት ከይትረኽቦ ትኸሊኻ ትመሓላለፍ ትኸሊኻ ስለዚ ሲዝንስ እግዚአብሔር ክደልየና ከሎ ልብና ክድርኸና ኣሎ ገጽ ኣምላኽ ድለይክ ብለና ከሎስ ኣምላኽ መስገን ክንሰምዖ ኣለና መንፈስና ክንርዶ ክንክል ኣሎና ማ እግዚአብሔር መስገን እንደገና ንምንታይ ጽሑፋት ክንመሃር ከለና ጽሑፋት ክንሪኦ ከለናስ እንታይ ይጠቕመና እንዝብልካኒ ካብ ዓለማዊ ትምኒት ርሒቕና ብቅድስና ክንነብር ይሕግዘና እዩ አሜን ብዙሕ ግዜ ሰባት ኣብ ግበራይ ትግበር ይነብሩ እዮም መጽሓፍ ቅዱስ ኣብ ግበራይ ትበር ክንነብር ኣይኮነን ዝለልየና አሜን እቲ ዝተቀበልናዮ ጸጋ ካብ እግዚአብሔር ጸጋ እናተቀበልና ካብ እግዚአብሔር ኃይል እናተቀበልና አምላኽ መስገን ክንገብር እዩ መጽሓፍ ቅዱስ ዝለልየና ስለዚህ እግዚአብሔር መስገን ሓደ ካብቲ ጸጋ ክንቀበል ሓደ ካብቲ ኃይል ክንረክብ ኣብ ልዕሊ ኃጢአት ኃይል ክንረክብ ኣብ ልዕሊ ዝተፈላለዩ ናይ ጸልማት ኣሰራርሓ ኃይል ክንረክብ ዝገብረና እንታይ መስልኩም ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽኣት ክንሓስብ እንከሎና እዩ መጽሓፍ ቅዱስ ኣብ ቀዳማይ ዮሐንስ ክዛረብ ከሎ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥር 13 እንታይ ኣለው እዛ ተስፋ እዚኣ ኣብኡ ዘላቶ ዘበለ ኩሉ ኢሉ ዛንታ ይዛረብ ጸኒሕ እንድሕዳይና ዛዓቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምግሃር እዩ ንሱ ምስ ተጋሃደሲ ኣቱም ደቀ ሕጂ ወልድ ኣምላኽ ኢና ራእዩ ወልድ ኣምላኽ ክንበሃል ተኣቦ ከመይ ዝበለ ፍቕሪ ኣፍቅረና ኸምኡን ኢና እንታይ ከም ንኸውን ገና ኣይተገልጸን ዘሎ ንሱ ምስ ትግለጽ ግና ከምታ ዘለዋ ክንሪኦ ኢና እሞ ንዑ ከም ንመስል ንፈልጥ ኢና ኢሉ ኣምላኽ መስገን ኣሜን ኣሜን ንኽሰምዕ ክርስቶስ ኣብያ ኣሎ ኣብ ክብሪ ኣብ የማን ኣቦ ኣሎ ኣምላኽ መስገን ሰብ ኮይኑ ንዓና ሪፕሬዘንት ገይሩ ማለት እዩ ኣምላኽ መስገን ርኢ መሰበናያሲ ከምቲ ኣምላኽ ኢየሱስ ኣይኮንናን ክንከውን ከምቲ ሰብ ኢየሱስ ኣሜን ኣሜን ንኽሰምዕ በቲ ሰብነቱ ማለት እዩ በቲ ስጋ ዝለቢስዎ ዘሎ ልክዕ ከም ዝለቢስዎ ዘሎ ስጋና ክልወጥ እዩ ኣምላኽ መስገን እቲ ኣብኡ ዘሎ ክብሪ ከም ሰብ ማለት እዩ ኣምላኽ መስገን ልክዕ ከምኡ ኣባና ተኾኒ ክገሃል እዩ ከምታ ዘለዋ ክንሪኦ ኢና እሞ ንዑ ከም ንመስል ንፈልጥ ኢና ምሰለ ሽዑ እዛ ተስፋ እዚኣ ዘላ ተዘበለ ኩሉ ከምቲ ንሱ ንጹህ ዝኾነ እንታይ ይገብር ኣሎ ርእሱ የንጽህ ኣሎ ይብለና ኣምላኽ መስገን ስለዚ ርእስና ከነንጽህ ኃይሊ እንረኽበሉ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ተስፋ ጸዓት ይፈጥረልካ አይኮን ወላ በቀዳይ ተሰሎንቄ ምዕራፍ 1 ካብ ቁጥር 3 ታይሎ ብዛዕባ 3 ነገር ተዛልዎ ጻዓት ፍቅርኩም ግብረ እምነትኩም እንደገና ትዕግስቲ ተስፋኹም ተስፋ እንድሕላለ ኮይኑ ኩሉ ግዜ እንታይ ትገብርካ መስልኩም ትዕገስ ኢኻ ማለት እዩ ተዓጊስካስ እንታይ ትገብርካ ፍረ ትፈሪኻ ስለዚ ኣምላኽ መስገን ተስፋ ዘለና ሰባት ስለ ዝኾንና ኣብ ቅሜና ጽቡቕ ዝኾነ ብሩህ ዝኾነ መጻኢ ዘለና ሰባት ስለ ዝኾንና ኣምላኽ መስገን ነቲ ናይ ዓለም ናይ ምድር ነገር ንዕቕ ኣቢልናሲ ነቲ ሰማያዊ ነገር ክንሓሪ ንዓናታ ኣይኮነን ከቢድ ነገር ኣይኮነን ዳስ ዋይ እዩ እንታይ ትገብር ማለት እዩ ኣብ ልዕሊ ሓጢአት ሓይሊ ትረክብ ስለ ዝኾነ እዩ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣሜን ስለዚ እግዚአብሔር መስገን ሓደ ካብቲ ጥቕሙታዩ ዓለማዊ ትምኒትን ርክሰትን ርሒቕና ንኣምላኽ ፍርሃት ከነምልኾ ይገብረና ማለት እዩ ደሰይም ኣብ ካልኣይ ቆሮንጦስ 7:1 እውን እዚ ተስፋታት ዝሃብ ዝህልወና ሲል ኣምላኽ መስገን ቅድስና ኣምላኽ ተመሊና ብቅድስና ክንመላለስ ከም ዘለና ይነግረና ማለት እዩ ካልኣይ ቆሮንጦስ 7:1 ከንብባ እስኪ እምበኣርሲ ኣቱም ፍቕራተይ ተስፋታት ዝሃብ ዝህልወና ብፍርሃት ኣምላኽ ቅድስና እናመላእና ቅድስና ይምላእ ማለት እዩ እቲ በክርስቶስ ዝረኸብናዮ ቅድስና ፍጹም እዩ ኣሜን is perfect ብን ዝበለ ጻዕዳ ክዳን ተዋሂብና ቅዱሳን ኢና እግዚአብሔር መስገን ግናኸ ናይ ቃላት ቅድስና ናይ ግብረ ቅድስና ናይ ኣክሽን ቅድስና ኩሉ ነገር ታኸውን ንኣምላኽ እንዳተፈለና ምፍላይ ኮንሰክሬት መኻን ንእግዚአብሔር እንታይ እንዳኾንና ክንከይድ እንዳተፈለና ክንከይድ ብቅድስና እናመላእና ክንከይድ መጽሓፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ
كابتي سجان منفسن زرك زبلة كله رأسنا نلص كم تاين له كابتي تاينان سجانان لك عم منفس بس حاجات عليه داقم توليدنا إنا منفسنا تحاتيميو من ما يتنكفني بهذا الربان سمعنا نو صحف فرساي خلني صحف تايب لنا له كابتي نسجانان منفسنا even منفس كان حدا زي تحلو خان كارسخا تايدل لنا مصحف قدس أتي نعم لا خسفل سرتي حلي مو أتوكي كات هاي قبرانيو أي رخبانيو أي تنكفانيو بلنا نعم لا مسكين آمين نعم لا مفرحة نعم لا ملات كان نعم لا مفكر كأجزاء مسكين حدا خابتي روحتها تاي مسكين رزقات حلو رزقات تحلو تخان كارامو رخبك of course كم أي رخبك ስለዚህ ከም መንፈስና ዘርግስ ካብ ስጋና ዘርግስ ኩሉ ተሃንከውን ክንሕሎ መጽሓፍ ቅዱስ ይነግረና ፍጹም ዝኾነ ቅድስና ረኺቡላ ኣምላኽ መስገን ግን ንዑ ብለምሽ ዝገብር ንዑ ደባላሽዑ ንዑ ድብክል ነገር ኣለ ማለት እዩ ካብ ምድሓን ዘውፅእ ንሰይጣን ሳብጀክት ክትገብር ንሓሶት ትምህርታት ሳብጀክት ክትገብር ንረኽሰት ንዕብዳን ሳብጀክት ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ እንድሕር ዳደስኻ ዘይሓለኻ ስለዚ ኣምላኽ መስገን እዚ ግን እንታይ ይገብረና ማለት እዩ እዚ ትምህርታት እዚ ክርስቶስ መጽእ ይኽንል ከለና ብምጽባይ ክንጽበይ ይገብረና ማለት እዩ እንደገና ብዘይ መንቀድ ሰላም ኣብ ቅድሚኡ ክትርከብ ይገብር ጴጥሮስ ካልኣይ ጴጥሮስ 3 ደጊም እዚ ኩሉ ዝፈላለ ካብ ኮነ ስሪኡ ሰማያት ብሓዊ መኺኹ ዝፈላለ ፍጥረት ሰማያት ብረስኒ ዝመከሉ ነቲ ምጽኣት መዓልቲ ኣምላኽ እናተጸበኹሞን እናቀላጥፍኩሞን ብቅዱስ ንብረትን بفرات እግዚአብሔርን ከመይ ዝበለ ክትኮኑ ዝግባአኩም ይለና አምላኽ መስከር ስለዚ ብቅዱስ ንብረት ክንነብር ካብቲ ዘኸለና ሓደ ንስዩ ድሕሪኡ ቅጽል ኣቢሉ ካታይሎብቲ 14 ስለዚ ኣቱም ፍቕራተይ ነዝና ተጸበኹሞስ ብዘይ ነውርን ብዘይ መንቅብን ብሰላም ኣብ ቅድሚኡ ክትርከቡ ተጋደሉ አሜን ተጋደሉ ተዳይልካ መጽሓፍ ቅዱስ ያሃብቱ حقوقها تحت قبل عليك تعتق على كامات يا ملاحظ مسكن تقال التهلكة ريلاكس قبل أي بلك يعني ريلاكس لا سقم يلن ريلاكس دحين كأخ داقم تولد كأخ داقم أخ دزي نو نايم نسب كاتيزي شمون كنت أصين دلن آمين سلذي أبير مسكن مصحف قدس كنت هيبلنا مالتيو تقالوا له diligent هم كون تجهات work out your salvation yes بتصرح لك من حان قاعد يقولوا صرحوا يزبلنا أملاح مسكن سلذي كل جزء بتاعت كن مالس يدل ما تي أملاح مسكن أب كن مخاط أصفات راي زي كونس فردي مهلاون أب زمن جيش النت كاب فرحات كنبر يجبر كايب لنا عند حدارينا بقداي بيتروس حدا 10 شوعات خاني نتي نخل يبلنا نخلو أبدأ جزء لو تراي خانز بلنا نتي نخلو بزياد لو زفرد سي أبو لكم صوّا خابكم كمسي أبونا يملاح مسكن آمين آمين ده سمع أبكم يجين حدا معاتين فردخن قربينا أبنا خنا قربينا بجدي ثلاثين عو أبو لكم صوّا عند حدا خون كمسي أبزي زمن كشناتكم تايكون يبلنا بفرحات نبرو دفارات عيتكم مس بتصادكم سي أفكم ذهبكم عيت الزارو مس ما قال قلتهم أفكم ذهبكم عيت الزارو أنصار قلتهم أنصار مرحتهم أفكم ذهبكم عيت الزارو أبصاب كتقربوا ليهم سلازم أملاح مثلاً بفرحات كن مالارس يقبلنا ماتيو تاي سلازلو نخلو بزيالو قد صبريون تاي زي قبر زيد على كم እግዚአብሔር سي አለው ጎጽ የለን ይለና መጽሐፍ ቅዱስ ማለት ያምላህ መስገን በዚያለው ዝፈርድ ጎይታ ስለዘለው ማለት ኦኬ ንምንታይ ጽዋዕና መኻኑ ክንፈልጥ አዝዩ ያገዳስ ንምንታይና ብዛዓ ናይ መወዳእታ ዘመን ነጽንዑ እንድሕዳይልናሲ መጽሓፍ ቅዱስ አይላለ መስልኩም ንሕናሲ ኣብ ተሰሎንቄ ከዛረብ ከሎ ዳይ ተሰሎንቄ ምዕራፍ 1 9 10 ከነንቦ ንኽእሊና ኣው ነቲ ሰማይን መድረን ዝፈጠረ ኣምላኽ ተሓትገብሩ ከተምልኹ ኢሉ እንደገና ነቲ ከድሕነኩም ኢሉ ስለኹም ዝሞተ እንደገና ኣሙታት ተንሳሚማን ኣምላኽ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማያት ተሓትገብሩ ክትጽበዩ ነዚኹም ካብ ጣዖታት ናበይ ዝተመለስኩም ብለና ናብ ኣምላኽ ዝተመለስኩም ብለና ስለዚ ናይ ምምላስና ዕላማ ክልተ ነገር እዩ ማለት እዩ ኣብዚ ምድሪ እዚ ንእግዚአብሔር ከነገልግል ኣሜን ንእግዚአብሔር ከነገልግል ከለና ግን እንታይ እንዳኾና እናተጸበና
كنجلجل أملاخ يدل ما تي أملاخ مسكن الناس تصبنا كنجلجل نتي زاد حنا نقويتها خمسة ما يزقلت قويتها كل جزء من هتكون سميشن وكلا في السامة ملعات ناجي دحين زلنا مدحان ركب مع سمسيلكم كريستوس يسوع كجهاد كلي آمين تلازي أبي المسكين بنافقات كنصبيه بنافقات كندلي زلنا سوعنا يمالش دعنا يعقوب كزارب كله زعتنا متجرش هذا من ستايقوري لنا تعجز تصبيه مانياتو حارستاي سيلو زناب أزمران زناب بحثن كسب ذركب تاي قبري نتفر فرس قبل ذركب سيد صبي لنا آمين تلازي أبي المسكين ناي هارفست جزيه ناي عاتد جزيه لا مالش نتنا عاتد زدالو خا دحرز مصنا እግዚአብሔር ما ያለው እንደحدا ነዛ አስተውል ካኻ ምስቲ زعاي املاح تعايد خل ነዚ እንደحدا አስተቢል ካኻ الزمن زي ناي عيو جزيه ناي ስራሕ جزيه ዝድቅሰሉ جزيه ኣይኮነን ኢልካ ተባራቢርካ ክትዓይ ዝገብረካ ማለት املاح መስከን ስለዚህ እዚ ናይ መጨረሻ ዘመን እግዚአብሔር መልሹ መንፈሱ ዝለቀሉ ጊዜ አሜን መንፈሱ መልሹ በኃይል زعايሉ ጊዜ በንጻሩ ናይ ሰይጣን ካውንተር كل خلدي of course كل ግን املاح መስከን كل ጊዜ بتر أرون يا توحيد آمين كل جزء نايك زيابير نجاريس قبل الجوز أبكر من نايك زيابير نجار نايك سيد النجار تحقق بلاي كلنيو دو كبل أي خلنيو ثلاثة أملاح مسجن بنتصرون نجيرنا لما تيو ويتنا يسوع كريستوس تا نكريستوس يسوع تقبل محبر جله رسحات ويس جله عطار ويس جله نجار نزم مثل نجار زي بالله قدستن كبرت المحبر كوينه كتصبيو كم زلوا نجرنا له أبو كدا يوحنس مرف سوري أكدا أروس مرف هذا قطر شو عطين شو من تندح دارينا مجهاد ويتنا يسوع كريستوس الناس تصبحهم لنا ماشي كنت أبي زلنا نجاريو إننا إفسون مرف حموشة ندح دارينا تي إسرائيل حموشة إسرائيل شو عطين سوري عصر شو عطين إسرائيل شو عطين قولوا أو هان ندح دا هيدنا هاني ويتنا يسوع كريستوس ما أنت قدسة كبرتن رس حاز زي بالله قرب زي عطار أزيا كبرت بتخانة محبر مثلا كانت سهيلو ويكلا كدالي ليو رؤوس الزهاوي ماتي أملاح مسكن سلازي this is our duty ناتنا حلافنة إيو مالتيو ندالو عندنا أثناء مجهد قويتنا يسوع كريستوس ويكلا بزعتنا موداتها الزمانات كانت بزعبو السرج خنقبل كلنا مدي أبير مسكن دخول نجار الله مالتيو سخات هايو بجلس أجاكوا أين قدلنا بلنا مسح قدس آمين كريستوس كمتصيو نحدات بالكون كا كريستوس قابل بن نحدا لك خوينو يا بير مسكن صقا يقول لك كاني صحفكم لنا له صقا يقول لك كاني امين برغت كا خوي معناته بزع قويتنا يا كريستوس بزعات حارستاي بزعاتي عيو هيبو زخد حارستاي وكلاي بزعات وانا تخلتي سراحي ومسكلسي قويتو ممصايسي دنقي تبلسي إلنا ده قبرهم يجمر بقصتين بموقعاتن سخارمهم يجمر يبلنا نتهم عيايت مالك نايقول إذا يسوع كريستوس ممسا زي استوعلو باستر أقل قالت هاي دخول مسيلكم أما قاسيو كم دليت يزقويتات حالم عن صب كم زغرب أي فلتني نحد أنا بحقي مجهاد قويت أنا يسوع كريستوس كم زلوا كم يحط حسبكم كاجن نتهز بخت الدالو مالك نرزقها خت الدالو خابك زيابير كل جزء أجا تحتت زيابير جا كيستحفرت هاي قبري أجا يهبني مالتي يهبي مالتي عم لحم مسكن سلذي نتي نايقول أنا مجهاد كنتصابة خلنا هنتصابة خلنا بالكلام جن حجي تصبيت متصباي كالت هاي تقرين يالونا متصباي سي أو تاي دبل حساب الله مسيلكم حنكوتا نافوت ديليت كله خلالو زنزار وزنا متصباي مالتيو فاسيفلي حرام عاد خمسيو قال لك هسه كوانين كوراي كمقبار لي كونسي كمتصيو إلكاسي نتي كمتص زلوا زمتش عينت عن النبابرة كتنبر كله خايت متصباين ولا زنا ماتي أملاح مسك آمين سلذي كنت أبى خلناسي لومسات وي زين طفات passive دبل I don't know حال حركة لوم بلوجين لوم تصبق عالي supportive word لوم ماس زي قادا متشو زعينته يكون عندي انتهي كلهم مرز قانه I don't know لومس ويكلاي زين طف inactive كوينا خنصبين أملاح هيدلني passive كون أملاح هيدلني أملاح مسكين engaged كوينا كريستوس يسكت ما تخلصي بدعمي زجرمان زنبرة ما حطه دخل النبرة
ابزي እዚ ግዜ እዚ ናይ ስራሕ ግዜ ናይ ዕዮ ግዜ ዝበልኩኹም ማለት እዩ አይ ዕዮ ኢልኩም መሪኹም ክርስቶስ ኢየሱስ ብኽብሪ ምስ ተገልጸ ብዛ ምድርናኮ ምድርና ብሓንቲ ግዜ ክትብፅሓ ዝብለና ሰብኣይ ነይሩ ሓደ እቲ ዝብሎ ዝነበረ ከይተፈጸመ ኸይድሎ ሰብኣይ አይደኖ ናብ ጎይታ ኸይዱ ኸውን ተስፋ ገብር ማለት እዩ it was discouraging ግን ናይ እግዚአብሔር ፍቅር ስለደረኸና ናይ እግዚአብሔር ልብ ስለዘለና አምላኽ መስገን ንወይ ነርና ብዙ ዕዮ ነይሩ ግን ኢንቲሚዴት ይገብሮ ሰይጣን ንስራሕካ እንታይ ይገብሮ ይመስልኩም የቆናጽቦ እዩ ኮፊልካ ፓሲቭ ኮንካ ምጽባይ ናይ መጽሓፍ ቅዱስ ፕሪንሲፕል አይሆንም it's not God's principle እግዚአብሔር ነቲ ዝዓይ ዝባርኸሉ ነቲ ዝዓይ ዝውስኸሉ አሜን ስለዚህ አምላኽ መስገን ትንአስ ተዕበ you have to be always on the move amen كل እግዚአብሔር ትሆናለህ ካንሲልኩም አብ ምንቅስቃስ ትሆናለህ ስለዚህ እግዚአብሔር መስገን ልሙሳት ኮይና ህንጽበደ ይኮናሲ ታንኮን የለና ማለት እዩ በትጋት እንጽበ ክንከውን የለና ማለት እዩ ሓደ ካብቲ በትጋት ክንዓዮ ዘለና ሓደ ካብቲ ተራናታዩ ነቲ ምጽአት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እና ተጸበኹም ብለና እና ቀላጥፍኩም ወልካ ብለና ፓሲቭ ለይኮናሲ እና ቀላጥፎ በመንታይና ነቀላጥፎ ቅዱስ ንብረት በመንባር አምላኽ መስገን ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ ከመጽእ ከሎ እንደ አይነት ማህበሪያ ተቀበለው እንላለና ግሎሪየስ ሆነ ቸርች አሜን በቅድስና አስተመለት በኸብር አስተመለት ናይ እግዚአብሔር ነገራት አስተመለት ያተቀበለው ስለዚህ we have to be ንርስና ከነዳሉ ወኸንከላና ነተናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽአት ማለት እንደገና በመንታይ ነቀላጥፎ ነፍሳትና ቤት እግዚአብሔር በምጽአት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሓደ ነገር ተስፋ ምጽአቱ ደጻብዮ ማለት እዩ እንዳይኮን መታን ሰባት መታን ከድሕኑ ማሲብ ዝኾነ መምላስ መታን ከኸው እግዚአብሔር መስገን ስለዚህ በዚህ መንገድ እዚ ነተስፋ አምላኽ እና ቀላጠፍና እንጽበት ሰባት ክንከውን አምላኽ ዝደለና ማለት ናይ መንግስት አምላኽ ናይ መብዛሕ ወይ ከላይ ናይ ምፍራይ መትከል እንታይ መስልኩም ነዘለካ ብዝግባእ ትሕዞ ኸላ ነዘሎ ይውስኹል ኢሉ ነዘይብሉካ ታዘላቶ ኸማን ትሕደጎም መጀመሪያ መጽሐፍ ቅዱስ ምሰም ከም ብከለኹሲ ነቲ በዓል ሓደስ ታዘላቶ ወሲኹስ ነቲ በዓል ክንደይ ሃይቦ ነቲ በዓል 10 ሃይቦ ሃውካ ተባዓል 10 ላማዓት እንዲ ዘሎ ንምንታይ ነቲ ሓደ ዘይሃቦ ኢለስ ሓስብ ነይረ it's principle መምርሕ መትከል እዩ እግዚአብሔር ነቲ ናይ እግዚአብሔር ነገር ቫልዩ ገይሩ ነቲ ናይ እግዚአብሔር ጸጋ ቫልዩ ገይሩ አምላኽ መስገን ብኡ ዝረብሕ ሰብ መንሽ እንታይ ገብረሉ ይውስኸሉ ማለት እዩ አምላኽ መስገን ነቲ ወሲዱ ዝቀብር ግን ታዘላቶ ትመስሎ ኸማ እንታይ ትኾን ትውሰዶ ይብለና ማለት እዩ ስለዚህ አምላኽ መስገን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽአት ክንሓስብ ከለና ኩሉ ግዜ ንጥፋት ኮይና ታንገብራልና ማለት እዩ ክንጻበዮ የለና ማለት እዩ አምላኽ መስገን ቀዳይ ቆሮንቶስ 1:9-10 ኮም ይብለና ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምግሃድ ክንጻበ ከለናሲ በሓደ ኣብቲ ናይ ትግርኛ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምግሃድ ክብሪ ክትጻበዮ ከሎም ብገለሁ በጸጋኳ ከይጎደልኩም ይብለና ኣብቲ ኦሪጂናል ቨርዥን ድሕዳ ኸይድና ግና በሓደ ወህበት ጸጋኳ እንታይ ትኾኒኹም ኣይትጎድሉን ኢኹም ይብለና ፒሪድ አሜን with assurance በመረጋጋት ይነግረና ማለት አምላኽ ይመስገን እንደሕዳ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ በዚህ መንገድ ጽበይ ወኾንኩም በዚህ ሪዮ ጸናሕና መንገድ እንደሕዳ ትጻበ ኾንካ ፓሲቭ ኮንካ ለኾንካ አምላኽ ይመስገን እና አይኻ ጽበ እንደሕዳ ኾንካ በሓደ ወህበት ጸጋታ ይትኾኒኻ ኣይትጎድልኒኻ አሜን መንፈስ ቅዱስ ናይ ሚሽን መንፈስ አምላኽ ይመስገን ንዕዮ ክትብገስ ከለኻ ታይወቀብ ይልቀቃልካ እዩ አሜን መሻርፍ ይልቀቃልካ ማለት እዩ አሜን ዳሰምዕ ስለዚህ እግዚአብሔር ይመስገን በዚህ መንገድ እዚ ናአምላኽ ክንጽበዮ የለና ማለት እዩ አሜን እስክተሲና እሺይ ክንጽሊና እግዚአብሔር ይባረክ ልብና ከመ ያለው ልብና በመንታዩ ተመሪ ዘሎ